بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 18می موضوع انت اور مئے مرچیگیں موضوع پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ یک جنگے متعلق انت، انچو کہ وتی گوستگیں موضوع تہا جنگ بدر ءِ متعلق ہبر کتگا۔ تو مرچی انشاءاللہ ہم یک انچیں عظیم جنگے بابت ءَ ہبر کنیں کہ آ ہم ماہ رمضان تہا بیتگ۔ بلا شک کہ ما آ جنگ متعلق ءَ کہ مرچی انشاءاللہ ہبر کنیں، آ جنگ فتح مکہ انت۔ بلے ہو منی عزیز، جنگ فتح مکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں ہجرت ءِ 8می سال ءَ ماہ رمضان تہا بیتگ۔ تو اے واقعہ و جنگ کہ ہستیں ماہ رمضان ءَ بیتگ۔ تو ما انشاءاللہ مرچی وتی اے موضوع تہا ہمے جنگ متعلق ءَ ہبر کنیں گوں خلاصہ ءِ گوما۔ مختصراً بیت کن کہ ما لہتے چیز ذکر مہ کنیں جنگ فتح مکہ متعلق ءَ، لیکن الحمدللہ مئے سیرت النبی صلی اللہ علیہ وسلم ءِ درس و دروساں تہا اے جنگ ما مفصلاً بیان کتا۔ تو شاہد ہمشی کہ مرچی انشاءاللہ ما ایشاں مختصراً بیان کنیں۔ تو بہرحال ما کائیں اے جنگ نیمگا، جنگ فتح مکہ ءَ گا، ما چاریں چی پیما رب کریم سبحانہ و تعالی مکہ ءِ شہر، مکہ ءِ بازار چی پیما پاک کو رب کریم سبحانہ و تعالی چہ شرک و بتاں چی۔ چتو نور توحید، روشنائی توحید چی پیما رب العالمین سبحانہ و تعالی نازل فرمائنتا اے مکہ ءِ شہر سرا۔ چی پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ بت کہ ہستی موجود تاں کعبہ ءِ گورا 360 بت تاں، چی پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ پروشتا و ختم و خلاص کتا۔ تو ہنچو کہ ما وتی گوستگیں موضوع تہا ہم بیان کتگا، ما زانیں کہ ہر یک جنگی ءِ یک سببے بی۔ تو جنگ فتح مکہ ءِ سبب چی بیتگا؟ تو منی عزیز، ما باید بزانیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں مشرکانی گوما یک صلحے کتگا کہ ہمے نامہ مشہور ہے صلح الحدیبیہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءِ 6می سالا۔ تو ہمے صلح تہا اشاں لکھتگا، ہمے شرط و شروطاں تہا صلح گا کہ ہر یک قبیلہ لوٹی پیغمبر صلی اللہ علیہ وسلم تانی ہمے عہد و میثاقاں تہا داخل بیت، ای واسطہ جائز انت۔ و ہمے وڑا ہر یک قبیلہ لوٹی قریش، یعنی کہ مشرک و کافرانی عہد و میثاق تہا لوٹی داخل بی، ای واسطہ ہم جائز انت، آ وتی مستر وت انت۔ تو دو قبیلہ تا، یک قبیلہ خزاعہ، آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عہد و میثاق تہا داخل بیتا، معنی کہ آ مسلمانان تہا پور بیتنگو۔ اور دومی قبیلہ کہ ہستیں بنو بکر، اے قریش عہد و میثاق تہا داخل بیتنگو۔ اور اے دوئیں قبیلہ کہ ہستاں بنو بکر و خزاعہ، اشانی درمیانا جاہلیت عداوت بیتگ، جنگ بیتگ، اشانی درمیانا ہون بیتگ۔ تو بنو بکر کہ ہستیں آ کہ قریش عہد و میثاق تہا داخل بیتاں، آیاں اے صلح کہ ہستیں یک غنیمتے سمجھے۔ چی واسطہ؟ آیاں دی کہ خزاعہ و مئے سرا حملہ کنگا نہ، مارا جنگا نہ، یک عہدے بیت، یک صلحے نی بیتگ۔ تو اے بدبختاں چی کو؟ بنو بکرا خزاعہ سرا شنا حملہ کو۔ بس ہما جاہلیت ہے نا، ہما جاہلیت ہون، ہما جاہلیت عداوت، ہما جاہلیت دشمنی، اشاں شو ہمے خزاعہ سرا حملہ کو۔ حالانکہ صلح تہا چی لکھگ بیتگا کہ مسلمان کافران سرا حملہ نہ کنا، کافر مسلمانان سرا حملہ نہ کنا۔ دا کہ 10 سالہ، یہ صلح دا کہ 10 سالہ بایدیں جاری بہ بیت۔ ہمے شرط و شروطاں تہا اے لکھتگ تے۔ تو انچو کہ من گوشتگا، اے بنو بکر کہ ہستیں شانا حملہ کو خزاعہ سرا، ہمے وتی جاہلیت وجہ چی، لیکن اے کافی نہیں شاں حملہ کو، بلکہ قریش کہ ہستاں ہمے مشرک، آیاں کہ ہستیں، قریش کہ ہستیں آیانی ہمراہ بیتنگو، مردمش دیم the, سلاحش دیم the, تاکہ خزاعہ سرا اے حملہ بکنا بنو بکر۔ اے ہما خزاعہ ایں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عہد و میثاق تہا داخل بیتا۔ تو چمی قبیلہ خزاعہ چی یک جماعتے ات اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا اور گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک صلحے بیتگا شمئے اور مشرکان درمیانا 10 سالا، اے صلح دا 10 سالا باید جاری بہ بی۔ اشتہا شرط شروط ما لکھتگا کہ کس کسی سرا حملہ نہ کا، ما شمئے عہد و میثاق تہا داخل بیتگیں، لیکن اشی باوجود بنو بکر کہ ہستیں آیاں مئے سرا حملہ کو۔ اے کافی نہیں واجہ، آیانی تہا قریش مردم ہم گون تا، قریش آ سلاح ہم داتا۔ تو اے حال کہ ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم را رست۔ نی بچے قریش، قریش کہ ہستیں نی پشومان بیتا۔ پرچہ آیاں زانت کہ ما وعدہ خلافی کو، ما اے صلح کہ ہستیں، ما اے صلح تہا خیانت کو۔ تو قریش کہ ہستاں اشاں وتی مستر را دا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا۔ حضرت ابو سفیان لیکن اے ٹیما مسلمانی نہ، دیما کہتے کہ مسلمانی بیت رندا رضی اللہ عنہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا بروتے تاکہ اے صلح کہ لکھگ بیتگا اشیا پدا تجدید بکن۔ بمعنی کہ اے نئے کہ مسلمان نی مئے سرا حملہ بکنا اور اے کافی نئے کہ صلح تجدید بکنا، بلکہ صلح مدت ہم گیشتر بکن، 10 سال نہ بلکہ گیشتری بکن، 15، 20 سال ہمیں تو بکن، لیکن گیشتری بکن۔ تو اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا ہمیں چیزی عرض کتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہچ جواب نہ دا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم جواب دیگا نہیں، ما رواں ای دوئیں خلیفہ نی کرا۔ دوئیں خلیفہ کہتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم، انچو کہ ما شما زانیں، الشیخین، صدیق امت، فاروق امت، حضرت ابوبکر رضی اللہ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ عنہ۔ شو ہمے دوئینانی گورا تاکہ اے سفارش بکناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا، لیکن اودا ہم کامیاب نہ بی ابو سفیان۔ وہدے کہ دیتی ما ادا ہم کامیاب نہ بیتاں، شو پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکوزتک کرا، حضرت علی بن ابی طالب گورا اتک رضی اللہ عنہ، تو ادا ہم کامیاب نہ بی۔ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ کرا گوشتی کہ یا ابا الحسن، ابا الحسن حضرت علی کنیہ بیتگ، گوشتی کہ تو گوشے ما چی بکناں؟ گوشتی کہ حضرت علی ارشاد فرمائیت رضی اللہ عنہ، گوشتی کہ تو ہرچی بکنے مرچی تو کامیاب نہ بے، ترا ہچ مرچی نفع نہ داں، لیکن تو قریش تہا یک سرداری، سید بنی کنانہ، بنی کنانہ سردار تو۔ روایتاں تہا کہ گوشتی کہ برو یک خطبہ بکن، ہمے مردم کہ ہستاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مسیت تہا موجود اَں، مسجد نبوی شریف تہا، ہمود یک بیانے بکن، پدا ای بیانا چہ رند ڈائریکٹ پادا برو مکہ، ادا منند۔ تو بازیں روایتاں تہا کہ ایشیا ای کار کو، بہرحال اود درت، مدینہ اش درت، ناکامیاب انت، کامیاب نہ بیت، درت روانہ بی مکہ نیمگا۔ اور وہدے کہ ایشیا ای کار کتگا، تب کہ ایشیا ہمے خطبہ کہ بیان کتگا، تو خطبہ بیان کنگا چہ پیشتر حضرت علی جستی کو رضی اللہ عنہ، گوشتی کہ آیا منا ای نفع داں ای خطبہ؟ گوشتی من زاناں ترا ای نفع نہ داں، لیکن تو ہمشیا بکن، پدا درا برو۔ بہرحال شاید ہمشی کہ ایشی خطبہ دات و درت شو۔ وہدے کہ مکہ رسی، گوشتی کہ قریش مردماں جست کو، ہاں باریں حال بدے چی بیتا؟ نی ایشی قصہ آرت، گوشتی من شتاں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، آئی منا جواب نہ دات۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما ہمے وڑا شتاں پیغمبر صلی اللہ علیہ وسلم دوئیں خلیفہانی گورا، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ، فاروق عمر، حضرت عمر فاروق رضی اللہ عنہ، آئینی کرا ہم منا خیر نہ رست۔ پدا رندا ما اتکاں حضرت علی گورا رضی اللہ عنہ، آئی منا یک مشورہ داتگا، ما ہمے مشورہ سرا عمل کو۔ تو اشاں گو کہ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم تی ای کتگیں چیز سر راضی بی؟ گوشتی انا۔ تو گوشتی کہ ما ہمے چیز سمجھیں کہ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ آئی تی گما لیب کتگا۔ یعنی قریش مردم ابو سفیان گوشگا۔ تو بہرحال شاہد ہمشی نی اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام حکم داتاں کہ تیار بے قتال واسطہ، تیار بے جہاد واسطہ، تیار بے جنگ واسطہ۔ ہمے درمیان اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ بارگاہ دعا لوٹے، اللهم خذ الأحبار والعيون عن قريش حتى نبغتها في بلادها۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ رب کریم سبحانہ وتعالی دعا لوٹے کہ یا رب العالمین، ما درآیگا ایں دیم پہ مکہ نیمگا تاکہ ای مشرکانی گوما ما جہاد بکنیں۔ یا رب العالمین، وہدے کہ ما درکائیں، ای مکہ مشرک سہی مباں کہ ما پیداگیں۔ و حقاً منی عزیز، مکہ مردم سہی نہ بیتاں داں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ات مکہ سر بیت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ مدینہ دراتک و پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ 10,000 صحابی جلیل، 10,000 شنی تعداد انت۔ اللہ اکبر کبیرا، رضی اللہ عنہم اجمعین۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ سرا یک خلیفہ مقرر کتگا، حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ عنہ۔ تو وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رایا، راہ سرا پدا بالاخص جحفہ یک جاگے گنتی الجحفہ، ہمودا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دی کہ ای ناکو انت، حضرت عباس انت گو آئی چک و عیالانی گما۔ چی واسطہ پیداگ انت؟ چک و عیالانی گما تاکہ دین اسلام اعلان بکن۔ اللہ اکبر۔ تو حضرت عباس ابن عبد المطلب رضی اللہ عنہ ہمے ٹیما مسلمان بیت۔ و ہمے وڑا یک جاگے کننتی الابواء، ہمودا ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی ناکوزاتک ابو سفیان ابن الحارث ابن عبد المطلب اور پیغمبر صلی اللہ علیہ وسلم تریزاتک عبداللہ ابن ابی امیہ، یہ ہمودا دیتنتی۔ ای پیغمبر صلی اللہ علیہ وسلم شدید دشمن بیتگاں دوئیں۔ شاں پیغمبر صلی اللہ علیہ وسلم شدید اذیت داتا، لیکن چی واسطہ؟ انی پیداگاں دین اسلام اعلان کنگ واسطہ۔ اللہ اکبر۔ آیا ما چاریں پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم چی پیما پیش کے؟ آیا اشانا رد کن، بروے کہ شما اذیت داتا، بروے کہ شما دین اسلام خلاف پروپیگنڈا کتا؟ نا منی عزیز، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیت کہ وہدی اتکگا دین اسلام رغبتش دلا انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم قبول کتا اور اشاں دین اسلام قبول کتا۔ حتیٰ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت ابو سفیان ابن الحارث ابن عبد المطلب رضی اللہ عنہ اشانا گوشتی کہ ارجو ان یکون خلفا من حمزہ رضی اللہ عنہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ منی خواہش ہمیشی و ما اللہ چی ہمی امید داراں کہ ای حضرت ابو سفیان ابن الحارث حضرت حمزہ رضی اللہ عنہ جاگہ بگری، معنی کہ ہمائی وڑا بی بی رضی اللہ عنہم اجمعین۔ تو بہرحال وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک جاگہ یا ات راست، جاگہ نام مر الظہران، مکہ چہ نزدیک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دا کہ ای جاگہ 10,000 آس روک کنگ بہ بیت۔ معنی کہ نی ہمدا ایر کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمدا نازل بیت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے حرسان سرا مستر کے کو فاروق امت حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ۔ حالانکہ انچو کہ ما گوشتگا اشیا چہ رند بازیں چیزے بیتا، لیکن ما خالی مختصراً شمارا گوشگا۔ حالانکہ اگاں مفصلاً برویں، فتح مکہ یک عظیم فتحے، اشتہا بازیں قصہ ہستاں، بازیں واقعات ہستاں، لیکن ما اشیا گوں خلاصہ گوما بیان کنگے۔ عموماً آیا چہ رند حضرت عباس پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو یک سواری سر سوار بیت۔ ارادہ ہمشی کہ یکی بگندی خالی رایا یک شخصی چہ مکہ تعلق بداریت، تاکہ آ مکہ والیں بگوشاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم درتکا شمے دیما قتال واسطہ، تسلیم بکنے، بیائے چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پناہ بگیرے اور مکہ شہر تہا قتال مبی۔ ای آئی نیت ء، پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو نیت ہمیشہ رضی اللہ عنہ۔ تو وہدے کہ وتی سواری سر سوار انت، رایا روگا انت، تو یک آوازے گوش داری، گوش داری کہ حضرت ابو سفیان، اینی دگرے، آ ابو سفیان پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکوزتک ء، ای ابو سفیان دگرے، ای ہمیشہ کہ سردار انت، ابو سفیان بن حرب رضی اللہ عنہ، حضرت معاویہ پتیں، حضرت معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہم اجمعین۔ شاہد ہمشی کہ گوش داشت، حضرت عباس رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو گوش داشت کہ ابو سفیان موجود ہے دا، یکی گما گپائیں، ای تواری گوش داشت، یک شخصی کننتی نام بدیل ابن ورقاء۔ تو ای دوئیں وت ما وت ہبراتا ہمیں آس کے روکتا ہمشانی متعلقہ گپائیں۔ آ گوشاں کہ چوشیں آس ما بیہانی بے نیتا، دوئیں وت ما وت گپائیں، شاں چوشیں آس ما بیہانی بے نیتا۔ بدیلانی گو ابو سفیان واسطہ گوشتی کہ بتکا، گوشتی کہ اے خزاعہ ایں۔ ابو سفیان ارشاد فرمائیت کہ خزاعہ چوشیں، خزاعہ و کم انت، اے خزاعہ بیت نہ کناں۔ تو حضرت عباس رضی اللہ عنہ وسلم ناکو کہ ہستیں، تو آیا ابو سفیان آواز پجا آورت، گوشتی کہ ما لک ابا الفضل، ای کنیہ ابو سفیان ہمیشہ، تو توار پر جتی ابو سفیان واسطہ، گوشتی کہ ما لک ابا الفضل، پدا گوشتی کہ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوتی صحابہ کرامانی گوما، شما وسرا و ٹوٹل جنگا ات، یکی گوشی خزاعہ ایں، یکی گوشی اشی، گوشی نہ، اے جیش کہ ہستی عظیم جیش، اے آساں شما کہ گندگے روکیں، اے روکاں 10,000 آس، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم اجمعین۔ تو نی ابو سفیان ادا حیران ایں، گوشی کہ گڑا نی ما چی بکناں، حیلت چی ایں، علاج چی ایں، چی پیما منا مرچی نجات رسی؟ تو حضرت عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنت کہ منی سواری پشتا سوار بی، ما کایاں ترا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا رسیناں، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا چی پناہ بزیر۔ تو ہمیں وڑا سواری سرا سوار بنت دوئیں، کاینت اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، گوشی، ویحک یا ابا سفیان، اما آن لک ان تعلم ان لا الہ الا اللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ای مقاما، عظیم مقامے، خیال پر رینگائیں ابو سفیانا، گوشتی کہ آیا ابو سفیان، آیا ای وقت نہیں کہ تو بزانے کہ رب کریم سبحانہ و تعالی علاوہ دگہ معبود برحق نیست؟ نی ما گوش دارے ابو سفیان چی گوشی۔ چی بی ابی انت و امی، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منی مات و پت تی سرا قربان بباں۔ چونیں حلیمی ئے تو، چونیں کریمی ئے تو، تو چونیں صلہ رحم کنوکی ئے۔ من زاناں انگا اللہ علاوہ دیگی مرچی موجود بیتیں، گڑا آئیا منا مرچی کمک کتگا، لیکن کس نے۔ بندہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اما آن لک ان تعلم انی رسول اللہ، آیا اے ٹیم نہیں کہ تو بزانے ما حقاً اللہ دیم داتگیں آخری پیغمبر رسولاں علیہ الصلوۃ والسلام؟ ادا نی ابو سفیان کمکی اوشتات۔ انگا بوشی واقعی اللہ رسول گڑا بزانی ایمان آرگی، اسلام قبول کنگی۔ تو ہمیں درمیان برہا شاہد ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکوا ارشاد فرمائینت، ویحک اسلم، فاسلم وشہد شہادت الحق۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو ارشاد فرمائینت حضرت ابو سفیان واسطہ کہ ابو سفیان، انگا تا تو جاہلی کنگا، انگا تا تو گوشے کہ اے جو شرک و کفر کہ ہستی، اے دین حق انت، اسلام قبول کا، مرچی ترا بچاریں۔ تو ہمیں جاگہ بہرحال حضرت ابو سفیان ابن حرب رضی اللہ عنہ آئی دین اسلام قبول۔